تحياتي وتقديري حميد عقب يحييكم باريس، أتمنى لكم إن شاء الله أيام وليالي سعيدة. ونحن في هذه الأزمات حقيقة وفي هذه النهارات الصعبة، حيث الحزن، حيث الموت، حيث القتل، حيث التراجيديا في كل مكان، لبنان، غزة، اليمن، السودان، وعدد من بلداننا العربية. أتابع معكم أنا حميد عقبي 100 قصيدة وقصيدة حميد عقبي، وسأكون معكم حقيقة. هنا عندي نص بعنوان نهار، وهو من ديوان، حقيقة هذا الديوان لم يصدر بعد، وهذا الديوان يعني أأمل أن أصدره، بعنوان دمي يسري في كل وردة، يحتاج فقط إلى بعض الاشتغالات والتعديلات النحوية واللغوية. سأقول لكم هذه القصيدة، وربما أيضا سيكون هناك أيضا النص باللغة الفرنسية، سيكون بصوت آخر، بصوت يا كبير. إذا سأقول النص باللغة العربية، أتمنى أن أوفق وأن لا تكون هناك بعض الأخطاء اللغوية، وإذا كانت هناك بعض الأخطاء والتدقيقات إن شاء الله ستكون الديوان بين أيديكم إن شاء الله في خلال 3 4 أشهر بالكثير. أتمنى الدعم والمعازرة. حميد عقبي نهار. أقول: يقتطف الليل، يقتطف الليل سنابلنا، يضعها في شكل حزمة يحملها ليوقد بعضها في الضفة الأخرى. يقتطف الليل سنابلنا، يضعها في شكل حزمة يحملها ليوقد بعضها في الضفة الأخرى. يمضغ بقاياها تشوق عاشق، مداعبة قنفذ لصديقاته، موجة تاهت طريقها، أقدامك مبللة بالرغبة، حناء كفيك يميل إلى البرتقالي، وأنت تنفرين من هذا، تريدين بقعة خضاب أسود. يمضغ بقاياها تشوق عاشق، مذهبة قنفذ لصديقاته، موجة تاهت طريقها، أقدامك مبللة بالرغبة، حناء كفيك يميل إلى البرتقالي، وأنت تنفرين من هذا، تريدين بقعة خضاب أسود. تكسرين قنينة النبيذ الأحمر، لا يحتاجها هذا الليل، تلتحفين بي للحظات، يغسل الصبح وجهه في مرايا الندى، لا يجد كلمته الأولى يتلعثم. تلتحفين بي للحظات، يغسل الصبح وجهه في مرايا الندى، لا يجد كلمته الأولى يتلعثم. الشمس حافية حاسرة الرأس، تعرج النخلة لم تحبل منذ سنوات، تلعن الحرب. عندما ينتصب الظل بعد تردد يصاب بدوار، لا جدار هنا، أين الرجل الصالح ليقيم جدران هذه المدن؟ نحن يتامى أيضا، أين الحمام والعنكبوت؟ هذه أحذية الخراب، أين الحمام والعنكبوت؟ هذه أحذية الخراب تركل أحلامنا وأمنيات العشق، لهيب في البحر، كل الغابات تسعل، أنا أرتعد من الحمى، لا من أشياء أخرى، أنا أرتعد من الحمى لا من أشياء أخرى. ربما أسرفت في الشراب قليلا عند الظهيرة، سراب مثلج، نهاية متأزمة، خيالات مجنونة تترنح في طرقات مرصوفة في الضياء، غروب لا يحمل الشفق، كأنه برتقالة متعفنة،
غروب لا يحمل، لا يحمل الشفق، كأنه برتقالة متعفنة. Gerbe, la nuit cueille nos épis, les rassemblant gerbes et portes pour embrouiller une partie sur l'autre ville. Elle mâche les soupirs d'un amant nostalgique, la caresse d'un hérisson à ses amis, une vague égarée sur son chemin. Tes pieds trempés de désir, le ruiné de tes paumes penche vers l'orange, mais tu t'en éloignes. Désir, une tache noire. Tu brises la bouteille de vin rouge, la nuit n'en a pas besoin. Tu te blottis contre moi un instant. L'aube lave son visage dans les miroirs de la rosée. Trouve pas son premier mot. Bégaye. Le soleil est pieds nus, tête découverte, le palmier boite. Il n'a pas enfanté depuis des années. Il maudit la guerre. Quand l'ombre se dresse après l'hésitation, elle vacille. Il n'y a pas de mur ici. Où est l'homme juste pour relever les murs de ces villes? Nous sommes aussi orphelins. Où sont les colombes et l'araignée? Ce sont les chaussures de la ruine qui frappent nos rêves et les désirs de l'amour. Un brasier sur la mer, toutes les forêts tous. Je tremble de fièvre, pas d'autre chose. Peut-être ai-je trop bu, un peu, en plein midi. Un mirage glacé, une faim tourmentée, des fantômes fous. Vacille dans les rues de la pavée, vacille dans des rues pavées de pertes. Un coucher de soleil, sur crépuscule, comme une orange pourrie.